ڀاء السلام عليڪم. وعليڪم السلام سائين. ڀاء ڏيو حال احوال، ڪو ڪپڙو وپڙو عيد جو آيو آ نئون نه؟ سائين الحمدلله بهتر آ. يار ڏيکار ته سائين هڪ ٻه جوڙو مڙئي. يار ڪلر ڪو ائين لائيٽ ڪلر ۾ ڏيکار نه، هي وري ڊارڪ ڪلر اسان اڳ ۾ ئي رنگ آيا ڪارا. هي لائيٽ ڪلر ڪپڙو چيڪ ڪيو. هي لائيٽ آ. لائيٽ آ. اهو ته ڀلو آ پر هي ڏيکار، هي جيڪو سامهون نه پيو اٿئي. ها ها نه نه هي هي ها اهو. هي وري ڪاٽن آ. هي ڪيٽي ڪاٽن ۾. ڪيٽي ڪاٽن ۾ آ. ڪيٽي ڪاٽن ۾. ڪيٽي معنيٰ ڇا هوندي آ هونء؟ ڪيٽي ڪاٽن ته ڪيٽي ۾ ئي ٿيندي آ يعني سٺي ڪوالٽي تي واشنگ ڪوالٽي ڪو ان ڪاٽن جو جهڙو مضبوط ٿيندو آ. ڪيٽي اين آ هڪڙو اڇا. هي ڪيٽي ٻي شيء. السلام عليڪم. وعليڪم السلام. ڪهڙا حال سائين خوش لڳا پيا آهيو؟ الحمدلله بس. ڪهڙا حال آهن بابا خير لڳو پيو آهي؟ حال ڀلا آهن ڇو ڀلا ائين انڌن وارو چشمو پاتو اٿئي خير ته آهي هو ڪاڏي ڪيئي؟ بس خبر ته پئي ماڻهو کي ڪو معتبر ماڻهو آهي تو وانگر ٿوري جو لنڊي جو ائين شرٽ پاتي گهمندو ٿو وتي پيو نه منهن ڌوتل آهي نه ڇا. اهڙو اسان جي ڳوٺ ۾ جيڪي هو ڪندا آهن نه ووڻن کي دوا اهي پائيندا آهن متان اکين ۾ پئي. هو هو تون هاڻي تون. 100 روپيه ابا هن جو ڏي حوال ڪيئن هن جو ميٽر؟ سر هي جوڙو توهان کي فل پوندو 1100 روپيه سوٽ آ مڪمل. 1100؟ 1100 سوٽ. ڇڏ هاڻي ائين نه ڪر نه آيا آهيون چار مناسب ٻڌاء پوء به آخري. آخري پوء به يا 1000 روپيه ٿي ويندو توهان کي سوٽ. هل ڪٽيس هن کي 1000 ۾ هن جو هڪڙو وڳو ڪٽيس. ڪهڙو هي ڇا هي هي ته مان کي وڻيو آهي مان کي ڏي هن مان سوٽ. ڀلي بابا توکي ڏيندو پهريون منهنجو ته ڪٽي. نه بابا ٻئي کي نه ڏيڻو مان چيو ته بس مان کي ڏيڻو آهي هن جو. سر ڪافي سوٽ آهن هن کي به ڏيو. سائين پورو تاڪيو ڏي نه اسان کي تون. توهان تاڪيو وٺندا. پورو تاڪيو ڏي گهڻي جو آهي تاڪيو. سر هاڻي هن ۾ هڪڙو تاڪيو ڏي. هيڏي جڏهن مان هڪڙو وڳو وتو آ پسند ڪيو آ ته هي مر نه هي سڄو دڪان پيو اٿئي تاڪيو ڏي تاڪيو ڏي ڇا. بابا مان کي آسماني ڪلر جو وٺڻو آ نه توکي ڇا آهي. آسماني ڪلر هو پيو آ هو پيو آ. نه مان کي ڪپڙو هي وڻيو آ. مون کي به اهو وڻيو آ سائين. نه سڀاڻي مان پائي گهمان اهو عزت نه ٿيندو تون به پائي اهو ساڳو رنگ وارو ڪپڙو پائي گهمين ماڻهو ڇا چوندا ته اسان ۾ تو ۾ ڪهڙو فرق آ. بابا تون نه وٺ پهريون مون پسند ڪيو آ ڪو ٻيو وٺ. نه بابا نه. ڇا نه بابا نه. تون ٻي ڪا شيء وٺ هي پورو تاڪيو بابا مان کي ڏي. سر هاڻي توهان کي به ڏيون ٿا هي به پنهنجو گيراڪ آهي ايندا رهندو آ سائين ڪي ڪو سوٽ ڏيون ٿا کڻي. سائين هاڻي هڪڙي ڳالهه مان پورو تاڪيو ٿو وٺان نه توکون. اهو ته صحيح ڪيو ٿا وٺو ٿا ڪو سائين توهان کڻي ٻيو ڏسو ڪو. ڇا ابا ٻيو ڏسو مان هي پسند ڪيو آ چار وڳا لارايا آهن انهي کان پوء ڇا ائين گيراڪي هلائڻي آ يا ناهي هلائڻي. هٿ ڪڍ تون بابا هٿ ڪڍ. ڪڍ ڇا هيڏي ابا هن مان هڪڙو وڳو ڪٽ منهنجي لاء. زوري آ ڇا پرائي دڪان تي وڙهندين ڇا تون. پيسا ٿو ڀريان پرائي دڪان. ڏس ڏس تنهنجي پيء سان به منهنجو دوستي آ تون مهرباني ڪري ڪپڙا جيڪو آهي پورو تاڪيو جيڪو آ اسان کي تون ڏاڍا ڇوڪرا وٺي. هيڏي وڳا هي مون هٿ ڪڍ تاڪيو اسان کي وڻيو آ. جهيڙو ڪندين ڇا پرائي. جهيڙو ڪندين ڇا مون کي. هي تنهنجو دڪان ناهي. تون وڃ پنهنجي پرچون جي دڪان تي. منهنجا بابا پيسا ٿو ڀريان دڪان ڪنهن جو به هجي مان پيسا ڏيندس ڪيش هن جا. بابا مان خود نه مان هڪڙو وڳو پائينداسين اسان ٻئي ڀائر ٻيو اسان چون ٿا ڪنهن به علائقي ۾ اسان جهڙو رنگ جوڙو نه پائي. سڄي زندگي پوتڙا پاتو عيد تي هاڻي وڳا ٿا پايو. ڇا جا پوتڙا مان کي ڏٺو اٿئي ڇا؟ هميشه مان اپ ٽو ڊيٽ هوندو آهيان بابا ڪوٽ پاتل هوندو آهي ٽوپي پاتل هوندو آهي چشمو توکي ڇا آهي هي لنڊي جو شرٽ پاتل. لنڊي جي گرمي ۾ مري ايندو ڪوٽ پايو گهمندو ٿو وتين. اسٽينڊر ته آهي نه هي امير جو فل سوٽ پاتو اٿن ٿا پوء گرمي ۾ مرن ٿا. ماڻهو ڄٽ ٿا چون اسٽينڊر چون ٿا ڄٽ آ. مان سڃاڻان ٿو ماڻهن کي ڄٽ آ تون پاڻ ڄٽ آ. بابا هٿ ڪڍ هن مان ڪو ٻيو پسند ڪر. دماغ خراب نه ڪر منهنجو هروڀرو. سائين کڻي هڪ ڏيونس ته کڻي سوٽ ٻيو توهان کي ڏيون ٿا نه مون. نه سائين نه بس نه پوء جيڪڏهن مان کي نٿو ملي ته هن کي به نه ملندو بس. ڪيئن نه ملندو هن کي. بس اهو مان ٻڌائي ڇڏيان. هي به گيراڪ آهي پنهنجو هاڻ توهان به آهيو هاڻ مان کي. هي بابا ڦشري خور ماڻهو آهي هن کي نه هير آهي منهنجي دڪان کي هن تباهه ڪيو آهي هاڻ تنهنجي دڪان کي لڳندئي. ڇا جوڙي پر هن کان پڇا ڪر مان گهڻا گهڻا ڏهه ڏهه وڳا وٺي ٿو آيان تون هڪڙو وڳو وٺڻ آيو آهين. سڄي عمر لنڊي جا پينٽ پاتو. بابا اسان کي حق حلال جو پئسو آهي وياج جو پئسو نه آهي جو ڏهه ڏهه وڳا وٺون هڪ جڳهه تي اسان عيد تي وٺندا آهيون يا ائين وٺندا آهيون ڇهين ستين مهيني. ڇا جوڙي تون به ماڻهن کي خوار ڪندو ته وياج وياج وتو رمضان ۾ اچي وياج کيو اٿئي. ڪو ڪونه ٿو وٺين. ڪونه ٿو وٺي ته تون ناهي تون تاڪيو مان کي ڏي سڄو. بابا هن مان هڪڙو وڳو ڪڍ پهريان پوء هن کان نه ته وڳو نه ڪٽڻو ٿي. هڪڙو وڳو سائين ڏيونس ٿا. نه سائين نه بلڪل نه ناهي ته پوء وڳو هي تاڪيو ئي نه کپندو اڄ بس. ڇو نه کپندو تاڪيو جو داداگير آن. مان داداگير آن. گنڊو آن. وڙهندين؟ ها وڙهندم آء. اچ وڙهه. ڇو هتي ڇو وڙهانء؟ وڙهه نه ٻاهر اچ نه. ڇو ٻاهر اچ؟ نه توکي آهي ايترو دماغ توکي مستي لڳو پيو تو هي دڪان ناهي پرچون جو. متان هتي دماغ خالي ڪري ڇڏيائين. نه ته پوء تون ڏس ڪپڙو پسند ڪر نه آيو آهيان بس مان هن مان وٺان ٿو چئي اهو تاڪيو ڏي مون کي. بس مان کي اهو کپي ٿو اهو ڪپڙو کپي ٿو اهو رنگ کپي ٿو مان چوان ٿو ڪو دڪان وارو پائي نه گهمي پرچون وارو اسان جيڪي ڪپڙا پايون مان ۽ منهنجو ڀاء خودن ۽ اهو دڪان وارو پائي منهن ڏسيس. بابا مون ڪجهه نه ٿيندئي. ڇا کپي؟ ها ٺيڪ آ ٺيڪ آ بدل. هن مان وڳو ڪٽ هڪڙو. ۽ انهي کان پوء هي تاڪيو وٺئي يا هي سڄو دڪان وٺئي. سائين نه توهان ڇڏيو بس هن کي توهان ڇڏيو بس توهان کي پئسا ملي ويا توهان جي ڇڏيو پيسا اسان ڪيئن هيڏي ڏيس نه هي ڪٽي وڳو. تون پري ٿي هٿ نه وجهه. هيڏي وڳو ڏي جي هٿ نه وجهه. دماغ خراب ٿيو اٿئي. دماغ خراب ٿيو ٻيو وٺ هي سڄو دڪان پيو اٿئي. پئسا ڏيس ڀلا تان کي. پئسا ڏيس ڇو نه مان جو کاتو آ منهنجو. کاتو آهي نه اهو. دماغ ڦريو آ تنهنجو. خدا جي ڪپڙا. وڃ لڏي جي شرٽ وٺ وڃ. ڀئي هي گراهڪي آ هي طريقو آ تنهنجي دڪان جو. انسان مان ڇا ڪيان مان مجبور ماڻهو مان کي ته سڀن کي ڏيڻي آ نه شي سائين. سڀن کي ڏيڻي آ نه هاڻي انهي کي ئي ڏجان اسان نه وٺنداسين. ائين نه ڪيو ٻيا ڏيکاريو توهان کي انهي ڪلر ۾ هر شي. دوستو جيڪڏهن توهان کي هي وڊيو پسند آيو آهي ته اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ بيل آئيڪن کي دٻايو مهرباني.